I ریڈیو زرگواتیں راوش تو بلوچ چاگرد الطاف بلوچ آگاں بلوچ سائکو آ یک تب زانتے مردمی بچاری دن یک عبر تچ کیں کہ بلوچے گیشتر مردم ذاتی انا پرستی آماچاں پمشکاں آ اچ بر اچ چبر تہا پروش ورگ یا پشت کن زگے یکانہن چوش کہ میں ار یکی روشت گون دومیا یک کساباہند ہمیں یاترا میں یکی دومیگا ہمیں روشتانی حسابہ پسا ہون دیے گیاں او بلوچے آبادی اونچا اندگے راجانی حسابہ کمتر بتگ او شنگ و شانگ بتگ پمشکاں بلوچے مقابلہ مدام گوتی براتا بتگ او آئیے کشو کران دگے درآمدیں راج نہ بتا ہمیں واسطہ ای نیگیٹیو روشت کے میں زندے باہر جوڑ بتا معاش یہ آماج بتگیں او یکی دومی جل دور دیا گا او پروش دیا گے واسطہ میں اندرا ای روشتاں سک جاگا کتا او مرچی ای روشت میں زندے مزنیں باہر ہی جوڑ بتگاں او مارا اچ رنگا دیما روگ نے لگا ہاں او میں چاگردے ار تک پہنا تا مارا پشتا برتگش او پروشے آماچش کتا اگاں جلاوان سراوان شال یا بکٹی مری ایریائے بلوچ کے بتگاں ہم مکرانے نندو کے مردمانہ مدام لجر خور گشتا یا مکرانے نندو کے مردمان مدام براؤگی سپیکنگ بلوچاں دڑمبو انامہ توار کتا ای اما روشت بتگاں کے یکی دومیا اچ حسابہ نہ یارگ یا ماں بازیں بلوچ دمگانی ای روشتاں مدام ار ساہتا گندیں کہ ماں یکی دومیے ناما پا مان نیت کی کپی و چنڈی کنے پا درور ماں مدام مجیب ناما مجک ابیب ناما ابک جاما مدام جامک اللبش کا اللک گشیں یا تاجا تاجو کو ناگمانا ناگو و امی رنگا ادا بخشا ادک گشیں ای کیفیت دو ٹیمبا بیتنت اولی و اما روشتیں کے اجتماعی تباگوں امگرن چیں دومی و بری بری کے یک مردمی سخت ترقی کان دیمارو مہرازار کے او ما دیمے مردما امی رنگیں ناما گون توار کنے نیم نام توار کنگ باز براں پا دوستیا بیت بلے اما ساہتا کہ پا دوستیا توار پیر کنگ بھی آ ساہتا توار پیر جنو کی مردمے باڈی لینگویج وط زانگ بھی کہ ای پا دوستیا نیم ناما توار کنگ آئیں او اما مردم پا اسد یا پا مان نیت کی توار پیر جنگ بوگائیں آہوں زانگ بھی ہمیں روشتانی برکتیں کہ مرچی ماں راجکاری لفظاں کو زندے اندگے پیڑام بہار و بانگ بتگیں ماں یک کبری دگے گی شینگ لوٹاں کہ مدام مردم بہر و بانگ بوگا نیگیٹیو نہ زوراں بلکہ اشیا ڈیموکریٹک رنگ یا چارند کے ار یک کے وتی لیکو بند یا وتی جتا جتائیں نظریہ بیت پمشکاں کس کسی بندوق نہیں ہر چیز تو جیڈے یا اما راہا کے تو روے دومیوں اما راہا بیتنت من وط اون امی ابر منو کام بلے ماں کے ای چاگردی پرشتو پروشے ابرا کنگائیں بلوچے ای پرشتو پروش آ پوزیٹیو پرشتو پروشی نہیں دنیا تہذیب یا پتیں راج یا ملکانی تہا لفظاں یا راجکاری پیڑا مدام دو رائے مردم باں یک کی لیفٹ گشک بھی و دومی رائٹ گشک بیت بعضیں جاگہ سیمی رائیوں گنجائش استنت کے اما ملک یا راجے راجکاری لفظاں یا چاگردی تب مطابق سیمی را گشینک بھی بلے بلوچ چاگردہ اگاں چماں شانک بھی دیے دا ادا ار یک مردمی گوتی نیگیٹیو روشتاں جتائیں راج جتائیں لیکا و نظریہ مردمی ای ابر اون راستے کے بعضیں نیگیٹیو روشت مارا چا قدیمہ گونن تو بعضیں روشت اما دری راجاں کے میں سرا آکیمی کتگو میں سر ڈگر آوار جتگش اما راجان چا ما بعضیں عادت زرتگ بلے ما ہر چیزا درآمدہ بائدیں میاری مکنے دان کے ماوتی ردیاں وط ممنیں و اشانی سرا چمشانک مدییں و اشان الاس مکنے داں اما وحدہ میں دیم روی یا میں راجی زرمبش کامیابی سکی مشکلیں کاری بھی چیا کہ میں راجکار اما راجکار کے یک گلیے سروکاں آ اچ بر دومی مردما وتی درور نہ کنا او مدام یکی دومیے علاپا ابر کنگ لابینگ یکی دومیارا جل دور دیگ
بد و رد کنگ و انچیں روشتانی آما چاں کے دیم ترا اشانی یک بوگے اچ رنگیں امکانات گندگ نبی منا یاتن وحدے کے سوشل میڈیا اور روتاکاں کے بلوچستان دو مزنیں گلانی نیاما یک کی دومی سرا بہتام تراشی بندات بو امی ابر دیما ات کہ ما جمہوری پارٹی او ما تنقید یا نقد و ارد منو کے بائدینت ردی منگ بباؤ یک کی دومی ردیانی نشاندہی بکنا ہمیں نیاما بلوچ نوشتکار خواس واجہ صورت کان مریا وتی یک انٹرویو یہ تہا گشتگا کہ اگاں ای دوئیں مزاحمتی گل یکی دومی علاپہ جنگے میدانہ بیاہن تا دنیا اچ طاقت اشانی صلاحہ کت نکاں او ای یکی دومیا الاس کنن تو نوب بس کنا منی ایالاں ای امی راجی نگیٹیو روشتانی پشدرا واجہ صورت کان مریا گشتگا کہ میں روشت انچینا کہ ما یکی دومیا برداشت نہ کنیو ما انا پرستے مردمیں آگاں ما یکی دومی دیما اوشتاتیں تاں کس مارا گیشو گیوار کت نکاں داں کہ ما یکی دومیا الاس مکنے بلوچ راجی دفترہ اگاں چارگو تپاسک بی مارا بازیں ویل دست کپی کہ بلوچاں وطما وتی جنگ گونڈ گونڈیں ابر انسرا بندات کتگو یکی دومی 20 سریں لائکیں مردم کشتگن بلوچ گلزمینے چاریں کنڈ اونا مینے گوں ای گونگیں ویل واقعاتاں کوہنے زمانہ گاں وانگو زانتے کہمی بتا و سائنس و ٹیکنالوجی یہ دیم روئی ای رنگا کے مرچی بتا پیش و زمانہ گاں چوشنا بتا پمشکاں بلوچ راج دفتر تہا ما گندیں کے بلوچ مزنیں زمجنے بتگ او مزنیں جنگ کے بتگاں بلوچ صوبین بتگاں مرچی کے دنیا گوں سائنسی علم و زانتا امگرنچیں ہر چیز بدل بتا جنگانی رہبند بدل بتگاں ہر یک راجیے لیکو بدل بتگاں بلے مرچی بلوچ وتی اما کوہنے زمجنیے وابانند برے ورناہانی مجلسہ کے مردم نندند گیشترے مردمانی ابر ہمیشہ کے ای پنجابی چری کی مارا چے کتکنا ای ابر اون اما مان نیارگیں کہ زک بلوچ زمجن و جنگجو بتگ مرچیگیں نوکیں کرنا ہوں اما کوہنے واباندر نیت ہمیں صوبند کے وتی زند چاگرد وشی مرگ و میران جنگ و جدل لبزانک راجکاری و زندے اچ تک و حکمت عملی آگوں منصوبہ بندیا نہ بند او ای شورش تہا مدام لٹوار یک سلنے عادت اشیں کے ما بی حیثیت راج ار واقعہ ار دروگ ار ابر و ار مردم باروا وط سرا رائے جوڑ کنے او اما ابر کے نبتا ما جوڑے ننے بیزاں کے بلوچی یک بطلے استن نرینا کرگے چیرا دین آلاں کے نریں دلوتی بی یا نریں بنی آدم و درج کو دار اچ رنگا چک کو بر چوت نکاں بیزاں ای نبوگی چیزی بلے ما اشیا کنے غلط تل عام نامیں ٹھرمے است کہ میں مارشت میں زبان میں رہبندانی تہا بازیں جاگہاں گندگ بھی ای کلے نزوری صدانی سالاں چم میں اندری مارشت و شخصیاتانی تہا جاگا کتا نو اشانی در کنگ نبوگی گپی نہیں بلے سک گرانی او باز جہد کنگ لوٹی و باز وحدم لوٹی البتہ مرچیگیں زمانگے اما مردم کے پوتا و وانندہاں آہانی ذمواری کم گیش بند تو اے رنگیں جاورانی گرو دارا آہانی کرد مزنیں ارزشتی داری ای رنگیں نفسیاتی سیاسی و راجکاری جیڑہانی نشاندہی و آہانی گرو دار کنگ اللمییں روشتا راجانی زندے تہا مزنیں ارزشتی ہستیں بائدیں ماوتی روشتاں گونوتی سنگت و امبل گونوتی امسائے گو امراہاں عبید گون درآمداں ہوں شیئر بکنے داں کے امی عادت میں پدرے چانگوں مبی و میں راجی دیمرو یہ دیما اچ رنگیں اوشت و رکاوٹی میں بلوچ چاگردہ پوزیٹیو روشتوں سک بازیں بلے میں مول و مراد ہمیشیں کے ماوتی نزوری و نگیٹیو روشتاں گیشتر پوکس بکنے او اشان چوت در کنگے جہد بکنے داں کے ما مرچیگیں دنیائے گاما اوار شتو زندگ بود بکنے اگاں ما یکی دومی عزت و نفس عیالداری بکنین دا ماوتی اندر انسانا رونگراہاں چا در کت کنا
چوناہ راجکاری بلے آشوبی راجکاری اتہا یکی دومیے سرا بیسا کنگ اللمیے بلے تربیت چدو مستریں کارے کے چنکاس تو ایل زرتا گو لی کہاں گو امگرنچے یاوتی ادارتی ذمہ واریاں جوانے رنگیا پولو کنگے لائق جوڑ بتگے ای اما کاریں کے یک راجکاری ادارے یہ اولی ذمہ وارییں کے وتی باسکان دنتش ہر قدمہ مارا وتی نگیچو روشت وط چارگیو الاس کنگیاں